جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، باش ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تے کیمرہ مین محمد حمزہ تساں نی خدمت حاضر ہاں ایک نئے ویڈیو نال۔ اس ٹائم موجود ہاں اساں ڈڈیال شہر نے اندر۔ ساڑے بڑے عزیز، ساڑے دوست، ساڑے بھرا، پاپا مظہر صاحب تے انہاں نے آستانے پر، بلکہ آستانے ہی سمجھو، انہاں نی دکان ہی اج اوپننگ ہے۔ اے کے گیم زون پورے ڈڈیال نے اندر مشہور۔ سڈکو سینٹر۔ تے اے کے گیم زون وی او پورے ڈڈیال نے اندر مشہور ہے۔ تے پھر انہاں نے بزنس نا آہستہ آہستہ آغاز کیتا تے الحمدللہ جیہڑا نا پوری تکی سکنے ہو گفٹ شاپ پہلی دفعہ جیہڑے نا ڈڈیال شہر نے اندر جیہڑی نا، انشاءاللہ تساں کی اندروں وی دساں۔ سارے جنہاں کی تکی بڑی چر لگنی ہے، ٹک ٹاکر وی آئے ہوئے نے، انہاں نال وی تساں نی چلو دوروں دوری ملاقات کراساں۔ تے پاپے نال تھوڑی جی گل کرنے آں۔ زبان اردو ہی ہمیشہ کے نال بولنے، لیکن اپنی زبان ہے ڈڈیال کی۔ بابا جی ڈڈیال اس ٹائم۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ سب تو پہلے مبارکباد بھراؤ کی۔ خیر مبارک۔ اللہ تعالیٰ برکتاں نا نزول فرماؤن۔ آمین۔ تھوڑا جہا دکان نے متعلق دسیو اور پھر انشاءاللہ اندر وی جلنے آں۔ جناب، ڈڈیال شہر نے اندر سب تو بڑی کمی ہے جس چیز نی، او ٹیکنالوجی نی، تے دوسری ہے کسی پراپر گفٹ نی، سینٹر نی شاپ کوئی نہیں سی۔ جی۔ سو کدھروں کدھروں لبھی جاسی کہ ایک دو پیس، لیکن پراپر شاپ سیٹ اپ کسے پاسے گفٹ سینٹر نا کوئی نہیں سی۔ جی۔ نہ ہی ڈڈیال شہر اتنی ٹیکنالوجی ہے۔ تساں کوئی مائک آننے ہوسی، باقی چیزاں تساں پنڈی جائی آننے ہو، میرپور جائی آننے ہو، لیکن تساں کی میرپور یا پنڈی جانے نی ضرورت کوئی نہیں کہ ہر چیز میں ادھر اویلیبل کرائی ہے تاکہ تساں کی دور جائی تے کوئی چیز نہ آننی پوے۔ جی۔ تے تاکہ ڈڈیال نے لوکاں نی سہولت ماریا، تاکہ ڈڈیال نی ترقی ماریا، کہ اج کل ضرورت نہیں، لیپ ٹاپ ضرورت ہے ہر ایک اسٹوڈنٹ نی۔ تبدیلی آئی گئی ہے۔ تبدیلی آ گئی ہے جی۔ جلنے اندر ہی۔ چلو اندر چلنے آں، اندر بات کرنے۔ تے جناب، جس طرح تساں تکی سکنے ہو کہ ایسی چیزاں آندیاں ڈڈیال شہر نے اندر جیہڑے پہلے کدی متعارف نہیں ہوئیاں۔ بالکل۔ اس طریقے نے آرٹیفیکٹ، اس طریقے نی جی چیز ہے، مشینری ہے، کوشش کیتی ہے کہ ڈڈیال نے اندر ایک منفرد چیز آندی جائے تاکہ لوگاں کی پتہ لگے کہ جناب اے وی چیزاں ہونیاں ہن۔ بالکل۔ گفٹ دینے مارے اساں کیا دینے آں جناب، او پیار محبت نا ذریعہ ہے۔ اگوں شادی بیاہ نا موقع اچھنا یا تساں گھر مارے کوئی بچیاں مارے گفٹ کندے جائی سکنے ہو یا اور سو معاملات مارے تساں گفٹ کندے جائی سکنے ہو۔ باقی پرسنل۔ تے اے تاں میں کوشش کیتی ہے کہ ہر قسم نی ورائٹی کی ٹچ کیتا جائے۔ اس شاپ نے اندر ہلے 30% سامان آیا، 70% آرٹیفیکٹ ایسے ہیں جیہڑے انشاءاللہ 3-4 دن تک لاہور تو آئی جاسن۔ تساں اس دکان نی رونق اور بھی ڈبل ہوئی جاسی۔ بالکل۔ دوسرا ایڈریس بھی جیہڑا نا اپنی دکان ہے جیہڑا نا تساں آپ جناب، اے ون وے تو بن اچھو تے سٹی ہسپتال ہے، تے ادھر جیسے قصائیاں نے گیٹ سامنے نظر اچھنے، تے اتھے سامنے جناب مین روڈ نے اپر ہے، ون وے نے کول اساں نی شاپ ہے۔ مین صدائے حق نا آفس ہے اساں نے نال، انجمن صدائے حق نا مین آفس نال، اس نے نال اساں نیاں دو شاپس اوپن ہیں، ایک اے کے سلیکو سینٹر تے دوسرا ہے گفٹ مور بابا جی ڈڈیال۔ گفٹ شاپ تے ہوئی گیا، چلو اساں وی تکنے کہ گفٹ وغیرہ اساں کی وی دینے۔ پھر انشاءاللہ جیہڑے اپنے دیس نے جتنے بھی سبسکرائبر نے، او انشاءاللہ ماڑا بھی چینل ہے تو میں بھلی جانا ہے جی۔ بالکل، بالکل۔ اپنا دیس نے اگر سبسکرائبر اگر کوئی سارے ظاہر گل ڈڈیال خاص اوورسیز بھیناں بھرا اگر اچھسن کوئی گفٹ وغیرہ گھننے واسطے، اپنے واسطے، اپنے بچیاں واسطے، تے انشاءاللہ اپنے دیس نا ناں گھنسو، تے انشاءاللہ 50%، بلکہ 90% آف، آف، انشاءاللہ، انشاءاللہ۔ تے پریں کمپیوٹر، کمپیوٹر، لیپ ٹاپ، آل ایکسیسریز اویلیبل ہیں۔ اور تساں کی اس نا وزٹ کرانے۔ آئی جاؤ، آئی جاؤ۔ اے پچھے اساں ایک دوئے بھراواں شاپ اوپن کیتا۔ اس طرح تساں تکی سکنے ہو کہ سارے اساں کول 24 انچ تو گھنی 27 انچ نی LCD وی ہے، جیہڑی ٹچ نال اویلیبل ہے۔ تے اس تو علاوہ ہر قسم نے لیپ ٹاپ، Core i3، Core i7، Core i5 سیکنڈ جنریشن، باقی PCs، بیگز، ہر قسم نی ایکسیسریز جیہڑا کہ ایک لیپ ٹاپ تے ایک یوٹیوبر کی یا کسی بھی اسٹوڈنٹ کی درکار ہونی ہے، جی۔ او ہر چیز ورائٹی کی کمپلیٹ کرنے کی کوشش کیتی ہے۔ تے اس گلے ڈڈیال شہر نے تساں پہلے پتہ کہ یوٹیوبر کافی زیادہ ہن تے یوٹیوبر کافی زیادہ آئی گئے۔ تے اس میں انہاں اپنے PC اپڈیٹ کرنے پینے، ویڈیو ایڈٹ کرنے مارے SSD چاہینی ہونی، ویڈیو کارڈ چاہینا ہونا، اچھی ریمز چاہینی ہونی، سٹینڈ چاہینا ہونا۔ ہر چیز کی میں کوشش کیتا کہ تساں کدھر دستیاب ہوئے۔ انشاءاللہ مائک شائک سب کچھ جیہڑی ہے، جیہڑا مثال طور اساں پنڈی یا ہن جیہڑے اساں جیہڑی بھی چیز ہونی ہے، جی، کیبل وغیرہ، جیہڑی چیز کنے مائک وغیرہ، فون نے کور شور جیہڑا انہیں پنڈی جانے ہونے سن۔ تے ہن انشاءاللہ تساں کی اپنا ڈڈیال شہر ملی جاسن انشاءاللہ۔ تے اینڈ کوئی میسج؟ اینڈ پر جناب میسج یہی ہے کہ ڈڈیال شہر نے اندر جیہڑی چیز اویلیبل بھی ہونی سی تے لوگ اپنا ریٹ لانے سے۔ تے اپنا دیس نا ناں کنی تے اچھو، ویسے پہلی ریٹ بڑے مارے جائز ہیں، لیکن اپنا دیس نا آسو کہ اپنا دیس نے ریفرنس تو آئے اساں اس شاپ نے اپر تے خصوصی ڈسکاؤنٹ پہ جاسی۔ نہیں، نہیں، انشاءاللہ خصوصی ڈسکاؤنٹ ہوسی، مور دین 50% ڈسکاؤنٹ ماری گارنٹی ہے سر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جو بھی چیز نا ریٹ پچھو، اس تو 50% ڈسکاؤنٹ اپر میں پاپے نے ناں پر، بھائی رحیم نے ناں پر تساں کی چیز دیا کرساں۔ انشاءاللہ جی، بہت شکریہ جیڑا تساں اتنی محبتاں نال تے اساں دعوت دتی ہے۔ اللہ پاک تساں کی برکتاں نازل فرماؤن سارے کاروبار وچ۔ انشاءاللہ جس طرح ہوئی سکیا اساں بھی انشاءاللہ تعاون کرساں۔ تے ساری ویڈیو لائک کرے، شیئر کرے، انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملساں۔ تب تک فی امان اللہ۔